ها سليمة. اليوم في الفيديو هذا باش نحكيو على البارتي نتاع لي زيكزارسيس نتاع الجينيتيك هيومان. اون جينيرال في كل اكزرسيس يعطيك اون مالادي هيريديتير ويعطيك اون فامي باش تخدم عليها ويسألك دو كيستيون. كيستيون الأولى، اسكو المالادي هذي اون مالادي دومينونت ou bien récessive، اسكو المالادي هذي liée à un chromosome X ou bien Y ou bien autosomal. Mais في الكوتي نتاع l'exercice est-ce que cette maladie est une maladie dominante ou bien récessive؟ باش نتفاهمو على حاجة. كي تجي باش تخدم في l'exercice نتاعك تحط deux hypothèses. L'hypothèse الأولى اللي هي maladie dominante و l'hypothèse 2 هي maladie récessive. البارتي نتاع l'hypothèse الأولى نتاع maladie dominante pour rejeter cette hypothèse il suffit انك تلقى personne مريض و ses parents زوج sains. يعني باللوجيك المالاد هذا باش يكون عضو لاليل ميوتي واللاليل ميوتي هذي باش تكون دومينونت، معناها يوسفي اي حد عنده اللاليل هذي باش يكون مريض والانفون هذا il va hériter cet allèle de l'un de ses parents، يعني obligatoirement يكون حد من والديه مريض، يا اما زوز مرضى والا واحد مريض. alors que l'hypothèse 2 نتاع مالادي ريسيسيف لازم ديما تلقى كونتر اكزامبل تبع الكام تاعك وتحاول تابليكي عليها انه تكون مالادي ريسيسيف. بعد ان شاء الله في ليكزارسيس نشوفو كيفاش تخدم بالضبط. مي كيستيون ثاني اللي هو اسكو المالادي هذي لي بار Y ou bien X ou bien un autosome. لهنا باش تجينا الخدمة اسهل شوية خاطر فما دي ريغل. كتبدا مالادي ريسيسيف لي ا X، يعني l'allèle muté باش يكون هو الريسيسيف ماهوش دومينون. chaque mère malade va transmettre la maladie à tous ses garçons، يعني كل ام مريضة باش تعدي المالادي هذي لولادها الكل، خاطر كيما نعرفوا لي غارسون باش ياخذوا لي غريك من عند باهم والاكس من عند امهم، وايش في امهم باش تكون مريضه يعني باش تكون اوموزيغوت عندها لي دو اكس ميوتي، بويسكو الغارسون باش ياخذ الاكس من عند امه باش ياخذ كان الاكس ميوتي دونك باش يكون مريض. chaque fille malade doit avoir un père malade، يعني كل طفلة مريضة لازم يكون عندها بو مريض، خاطر كل طفلة عندها دو اكس باش تاخوها من عند باها واكس باش تاخوها من عند امها. الاكس اللي باش تاخوها من عند باها باش تكون ميوتي وباها بيان سور باش يكون عنده الاكس ميوتي واللي غريك دونك باش يكون مالاد. chaque garçon malade doit avoir une mère malade au sein hétérozygote، يعني كل طفل مريض باش يكون عنده امه يا اما باش تكون اوموزيغوت مالاد والا هيتيروزيغوت، يعني اوبليغاتوارمون باش يكون عندها لاليل ميوتي. باهي كما نجموش تشدو لي ريغل هذا نجمو نشدو الفيغور هذا. كل طفلة مريضة اوبليغاتوارمون يكون باها مريض، وكل ام مريضة باش يكونوا ولادها الكل مرضى، وكل طفل مريض يا اما باش تكون عنده ام مريضة اوموزيغوت والا في الكا هذي طفل مريض اما امه اثنين هيتيروزيغوت. نرجعو للمالادي دومينونت لي ا اكس. دومينونت معناها اي انسان عنده l'allèle muté هذي هي اكس باش يكون مريض. chaque garçon malade doit avoir une mère malade، يعني كل طفل مريض لازم تكون عنده ام مريضة، خاطر هو باش ياخذ l'allèle muté لي اكس من عند امه باش ياخذ لي غريك من عند بوه. الاكس هذي باش تكون ميوتي، يعني امه باش تكون عندها l'allèle muté بويسكو احنا قلنا هي دومينونت يعني لازمها تكون مريضة. chaque père malade va transmettre la maladie à toutes ses filles، يعني كل بو مريض باش يكون عنده اكس ميوتي. الاكس هذيك باش يعاديها البنات الكل، خاطر كيما قلنا الفي باش تاخذ اكس من عند بوها واكس من عند امها، بيسكو بوها عنده كان الاكس ميوتي يعني اوبليغاتوارمون باش يعادلهم المالادي هذيك. كيف كما تشدوا لي ريغل نجم نشدوها بالفيغور هذي. كل بو باش يعادل المالادي البنات الكلها، وكل طفل اوبليغاتوارمون لازم يكون عنده ام مريضه. توا مالادي لي اي اسهل البارتي هي نتاع المالادي لي اي. مالادي نو توش جامي لي في، خاطر لي في ما عندهمش الاي، عندهم كان الاكس والليزوتوزوم، يعني يوسفي تلقى في الاربر جينيالوجيك نتاع في والا مير مالاد طول tu vas rejeter cette hypothèse. Mais chaque garçon malade doit avoir un père malade، يعني كل طفل مريض لازم يكون بوه مريض، خاطر لي غريك هذيك اللي عنده ميوتي باش ياخوها من عند بوه، يعني بوه عنده الميوتي اي غريك دونك باش يكون مريض. et chaque père malade va transmettre la maladie à tous ses garçons، يعني كل بو مريض لازم يعدي المرض نتاعو الصغار والكل بويسكو باش يعدي لهم لي غريك.
وراهي الريجل هذي ماهيش نفسها هذي، خاطر تنجم في كام تاعك تلقى مثلا بو مريض وعنده ولده بركة مريض وولده الآخر لاباس عليه، دونك تو فا روجيتي بالهيبوتيز هذي، وتنجم تلقى طفل مريض أما بوه لاباس عليه دونك تو فا روجيتي بالريجل هذي، يعني هذو من الزوز ماهمش إيجو. كيف كما قلتلكم كان منجمتوش تشدوها باللي ريجل هذي، نجمو تشدو الفيجور إنه كل بو مريض باش يعدي المرض الكل لصغارو، كل طفل مريض لازم يكون عنده بوه مريض، ولا مالادي ne touche jamais les filles. توا نتعداو لآخر البارتي متاع الابليكاسيون باش ناخدو اكزومبل باش نحاول نوريهم كيفاش تخدمو كيفاش تجاوبو على لي كيسيون. هذي عندنا اربر جينيالوجيك، السيركل ان وايت باش تكون في سين، الكاري ان وايت غارسون سان، والان بلاك باش يكونوا لي مالات. باهي كما قلنا اول كيسيون باش نسالك نقولك اسكو المالادي هذه مالادي دومينونت بيان ريسيسيف. كالعادة كما قلت لكم نعملو هاش ان ايبوتيز ان دومينونت. اول حاجه تعملها في كل ايبوتيز باش تخدمها لازمك تحضر لي زاليل نتاعك، شنو باش تخدم تسميهم وتعطي شكون الدومينون كما خدمنا لهنا، سوا لي دو زاليل غران تيم هي للميوتي و بوتيتين désolé هذه بوتيتين allèle normal avec grand thème domine بوتيتين. باهي كما قلنا بكري كي تبدا عنا ليل دومينونت ونحبو نرجيتيو سيت ايبوتيز، ديما نلوجو على اي انسان مريض وعنده والديه زوز لاباس عليهم، يسفي نلقى اكزامبل كيما كيكا دونك tu vas rejeter طول. ديما كنتي باش ترجيتي ايبوتيز تخدم بالسي، تقولو معناها سي ليبوتيز هذي صحيحه نورمالمون يكون هكا، اوغ معناها انا في الدياغرام نتاعي لقيت حاجه كونتر اكزامبل. Donc, si la lettre de la maladie est dominante, chaque enfant malade doit avoir un parent malade. Or, d'après le diagramme, la fille de 4 est malade alors que ses parents 1-1 et 1-2 sont sains. Donc, cette hypothèse est à rejeter. Prenons l'exemple de la fille qui 2, 4 et ses parents 1-1 et 1-2. نجم تاخو انت اي اكزامبل اخر، مثلا الفي 4 16 والا الجارسون 4 18 والا الجارسون 4 19. المهم كل واحد في مريض باش تاخذهم تاخو معاه لي بارون نتاعو par suite à l'aide de la maladie est récessive. كالعادة مادام احنا بينار ريسيسيف لازم نعطيو لي دو زاليل نتاعنا باش نخدموها. grand N هي allèle normal و petit m allèle muté avec grand N domine petit m. هذا كي يسألك يقولك اسكو المالادي نتاعنا دومينونت ou bien récessive. أوكي كي يقولك ديسكوتي يعني لازم تحكي عليهم الزوز، الصحيح تبينو صحيح والغلط تبينو غلط. معناها حتى ليبوتيز 2 نتاع الليل دو لا مالادي ريسيسيف لازم نبينوها كيفاش صحيحة. باهي نعملو حاجة دو ريسيسيف سوا لي دو allèles grand N allèle normal petit m allèle muté avec grand N domine petit m. Si l'allèle de la maladie est récessif, chaque enfant malade de génotype homozygote petit m sur petit m a hérité chacune des allèles mutés de ses parents qui sont de génotype hétérozygote. Phénotypiquement sain, c'est le cas de l'enfant 2-4 et ses parents 1-1 et 1-2. L'enfant 4-16 et ses parents 3-9, 3-10 et les enfants 4-18, 4-19, 4-20 et leurs parents 3-11, 3-12. دونك هاجدو retenir. مي باش نعطيكم كيفاش تخدموا الكتيبة هذي شنو في مخكم شنو لازم يصير. انت يوسف يبدا عندك اربر جينيالوجيك كيما هكا تشوف لي تيب دو فامي اللي عندك، تلقى البريسك نفس التيب، ديما فما انفون مريض ولي بارون سان، يعني عندك تيب بركة دو فامي. كي انت باش تفيريفي الهيبوتيز نتاعك نتاع ريسيسيف او بيان دومينون، تمشي تخدم على الفامي هذيك التيب دو فامي هذيك، تقول معناها بيسكو اي انفون باش يكون مالاد واللي واش اسمه العلاج دو لا مالادي ريسيسيف دونك باش يكون هوموزيغوت، تعطيه الجينوتيب نتاعو ويقول راهو il va hériter allèle من عند بوه وallèle من عند امه اللي هما زوز سان دونك باش يكونوا هيتيروزيغوت. يعني ديما تيب دو فامي اللي انت تلقاه ومن بعد تعطي ليكزامبل كيما عملنا لهنا. عطينا تيب دو فامي اللي هو enfant malade
il va hériter chacune des allunités de ses parents qui sont des génotypes hétérozygotes phénotypiquement sains. ومن بعد كيما قلت لكم تعطيو لي زيكزامبل نتاعكم. تعطيو تو الكيستيون الثاني اللي هي البارتي نتاع اسكو المالادي نتاعنا لي معناها باغ اكس ou bien y ou bien un autosome. اسهل حاجه كيما قلت لكم هي لي غريك منو باش نطيحوها. La maladie liée à y ne touche jamais les filles. Que احنا d'après l'arbre généalogique نتاعنا عندنا des filles malades. Donc هذه حاجه نجم نطيحو بها. كيما قلت لكم فما الرègle الثانيه اللي هي chaque garçon malade doit avoir un père malade. Or que لهنا garçon malade ou son père sain. هي deuxième règle نجم نطيحو بها. وانتي يوسفي باش طيح حاجه ان كونتر اكزامبل واحد برك مش لازم تعطيهم الكل. يعني يا تحكي على لي في مالاد او بيان تحكي على لونفون مالاد اللي بوه ماهوش مالاد. كيما قلت لكم لهنا ديما كي باش نطيحو ايبوتيز نمشيو بالسي. Si la de la maladie est liée par Y, aucune fille sera malade. Alors que d'après le diagramme, la fille 4-16 est malade, donc H1 est à rejeter. Ou bien, dans ce cas, chaque fils malade a hérité la l'allélité Y de son père, qui sera phénotypiquement malade. Alors que d'après le diagramme, le fils 4-18 est malade, par contre son père 3-11 est sain, donc H1 est à rejeter. بنتعداو توا l'hypothèse 2 اللي هي liée par X. احنا ديجا طلعنا اللي لي مالادي ريسيسيف يعني باش نغزو كان لي ريغل نتاع الريسيسيف liée par X. كالعادة كما قلت لكم في كل hypothèse من الأول تعطي لي زاليل بتاعك اللي باش تخدم بهم. soit le couple d'allèles X grand M l'allèle normal, X petit m l'allèle muté avec X grand N domine X petit m. Dans ce cas, chaque mère qui est phénotypiquement malade et de génotype homozygote va transmettre X petit m à tous ces garçons qui seront de génotype X petit m sur Y, phénotypiquement malades, alors que d'après le diagramme, la mère de 4 est malade, or que ses fils sont sains, donc H2 est à rejeter. كما قلت لكم ناخذوا لي ريغل نتاعنا نشوفوا هنا لي ريغل نجم نطيحوا بها ونحاولوا نابليكيوها. اما اللي يفرق ما بين لي ريغل وما بين الديسكوسيون نتاعك باش تصير في لي زيبوتيز نتاعك انك ما تقولش معناها ما تعودش نفس الريغل تعاود تكتبها وتقول راهو الوغ كو شو اسمه مثلا تعطي الكونتر اكزامبل. لا لازم ديما تكتب دون سو كا وتحكي على كل بيرسون تعطيه الفينوتيب نتاعو والجينوتيب وتحكي معناه اسكو il va transmettre ou bien il va hériter وتفسر معناه شنو هي بالضبط شنو باش يصير بالضبط وبعد تعطي الكونتر اكزامبل نتاعك. هنا طيح بالريغل نتاع المير معناه qu'il va transmettre la maladie à tous ses fils. والا نجم نحكي على الريغل نتاع انه chaque fille il va hériter la maladie de son père qui sera malade alors que d'après le diagramme اللي عطاهولنا عندنا في 4-16 malade alors que son père 3-10 est sain. كما قلت لكم ديما تبداو dans ce cas تحكيو على الكا نتاعكم تعطيو كل بيرسون الجينوتيب نتاعو والفينوتيب. لهنا ناقص الفينوتيب désolé. hériter ديما تقول معناها est-ce qu'il va hériter ou bien il va transmettre. كيف بيرسون اللي باش تحكي عليه بعد تعطيه جينوتيب وتعطيه الفينوتيب ومن بعد كيف الجينوتيب والفينوتيب ومن بعد تعطي الكونتر اكزامبل نتاعو. الانسان باش تحكي عليه لازم تعطيه النيميرو نتاعو خاطر كي باش يرجع في الدياغرام يعرفك على شكون تحكي. عرفنا اللي الاكس زاد ا ريجيتي. تقعد لنا اخر حاجه هي لوتوزوم اللي قلت لكم هي بريسك اصعب حاجه على خاطر ما عندهاش دي ريغل. ديما نحاولوا نتبعوا الكام تاعنا. اول حاجه تعملها تشوف قداش عندك من تيب دو فامي باش تخدم عليها باش تحاول تطبق عليها انت تشوف الكام تاعك اسكو ديكا بوسيبل او بيان نو. كي نجيو نشوفو لهنا نلقاو فما دو تيب دو فامي. تيب الأول enfant malade parent sain والتيب الثاني mère malade enfant sain. Dans ce cas, chaque enfant qui est phénotypiquement malade et de génotype homozygote petit m sur petit m a hérité petit m de chacun de ses parents qui sont sains de génotype hétérozygote grand M sur petit m. C'est le cas de l'enfant 2-4 et ses parents 2-12, l'enfant
4, 16 et ses parents 3, 9, 3, 10 et les enfants 4, 18, 4, 19, 4, 20 et leurs parents 3, 11, 3, 12. قبل ما نعملو هاج 3 retenir لازم نكملو ساعة les deux types لازم يكونوا possible les deux cas لازم يكونوا possible. Type 2 متاع famille هي mère malade enfant sain. Dans ce cas كيما قلت لكم dans ce cas chaque mère malade de génotype homozygote va transmettre l'allèle muté à tous ses enfants qui seront de phénotype hétérozygote, phénotypiquement sain. C'est le cas de la mère malade de 6 et ses enfants 3, 8, 3, 9, 3, 11. Donc هاج 3 et retenir. كنا حكينا خلينا نرجعوا للاربر جينيالوجيك باش نزيد تفهموا أكثر. حكينا على المير مالاد هذي وحكينا على les enfants malades. عنا enfant malade و mère malade. Mais في الكا هذي حكينا c'est l'allèle muté est porté par un autosome. المير malade هذي باش تكون عندها les deux allèles mutés. يعني باش تكون petit m sur petit m باش تعدي petit m à tous ses fils et ses filles. اللي باش يكونوا hétérozygotes على خاطرهم كلهم صان. هذي وهذي وهذي هما سي زانفون باش يكونوا صان اما hétérozygotes على خاطر باش عليهم للميتي. وحكينا على لي زانفون مالاد اي سي بارون صان اللي هما 2 4 وال 4 16 وال 4 18 وال 4 19 وال 4 20 اللي باش يكونوا phénotypiquement malades génotypiquement homozygotes باش ياخذوا كل allèle muté من عند chacun de ses parents اللي باش يكونوا hétérozygotes على خاطرهم صان. وكيكا نلقاو اللي l'hypothèse نتاعنا possible صحيحة. دونك نقولو il est à retenir. كيكا نكونو كملنا الأول exemple نتاع un exercice de génétique humain. bien sûr هذا أسهل exemple اللي نجم يكون وإن شاء الله يكونوا استنفعتوا مني. Merci pour votre attention et à la prochaine.